کیسے بیان ہو مجھ سے تیری شان یا حسین. اگر سارا مصرع نہ پڑھ سکیں تو حسینی بن کے یا حسین اتنی زور سے کہیں کہ آپ کا اپنا ایمان خوش ہو جائے. کیسے بیان ہو مجھ سے تیری شان یا حسین. کیسے بیان ہو مجھ سے تیری شان یا حسین. سارے شامل ہو جاؤ. کیسے بیان ہو مجھ سے تیری شان. سیخ دے اتے مکھن چمونا ایڈا ڈایو کھاکم میں پچھڑے دے کے دین بچونا. سبھی حسین دکم میں اسے واسطے آکھے مل کے کہہ دیو پھر کیسے بیان ہو مجھ سے تیری شان یا حسین. دعوت حسینی نو ہے جڑا حسینی بیٹھا ہے. کیسے بیان ہو مجھ سے تیری شان یا حسین. امت نو وسا چھڑے امت دے امیران اے دین بچا چھڑیا زینب دے امیران. کیسے بیان ہو مجھ سے تیری شان یا حسین. اجے میں دیکھ رہا کچھ چیرے خاموش نے بالکل چپ کر کے بیٹھے. وہ مجھ سے تیری شان یا حسین. کیسے بیان ہو مجھ سے تیری شان یا حسین. سرداد نداد دست در دست یزید حقا کے بنا لا الہ است حسین. کیسے بیان ہو مجھ سے تیری شان یا حسین. نال دا مصرع بڑا پیارا ہے سنے آئے. کیسے بیان ہو مجھ سے تیری شان یا حسین. کیسے بیان ہو مجھ سے تیری شان یا حسین. توجہ. تسکین مصطفیٰ ہے تیری جان یا حسین. تسکین مصطفیٰ ہے تیری جان یا حسین. تسکین مصطفیٰ ہے تیری جان یا حسین. کیسے بیان ہو مجھ سے تیری شان یا حسین. کیسے بیان ہو مجھ سے تیری شان یا حسین.
تسکین مصطفیٰ تسکین مصطفیٰ زبانہ دے تالے کھولو تسکین مصطفیٰ ہے تسکین مصطفیٰ ہے تسکین مصطفیٰ ہے تیری جان یا حسین پڑھو مل کے جملہ ذرا تسکین قرآن یا حسین تیری طرح تلاوت قرآن یا حسین کر کے پھر کیوں نہ کیے تسکین مصطفیٰ ہے تیری جان یا حسین یا حسین جملہ رڑ کے سارے کہہ دیو تیری طرح تلاوت قرآن یا حسین تیری طرح تلاوت قرآن یا حسین تیری طرح تلاوت قرآن یا حسین حضور یہ آپ کی نظر کرنے لگا ہوں یہ مصرع اس لیے کہ آپ کی نظر ہوگا تو ان درویشوں کو سمجھ آ جائے گا بڑا خوب لکھا ہے لکھنے والے نے بڑا کمال کیا ہے کہ آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ تیرے لہو کی تار سے پائے گا روشنی تیرے لہو کی تار سے پائے گا روشنی ہر آنے والے دور کا انسان یا حسین تیرے لہو کی تار سے پائے گا روشنی تیرے لہو کی تار سے پائے گا روشنی ہر آنے
انسان یا حسین ہر آنے والے دور کا انسان یا حسین ہر آنے والے دور کا انسان یا حسین. پھر میں کیوں نہ آتا کیسے پیا ہو مجھ سے تیری شان یا حسین. تسکین مصطفیٰ ہے تیری جان یا حسین. الحضرت عظیم البرکت رحمت اللہ تعالیٰ علیہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارگاہ جز کر دینے سونیا برسن ہارے رم جم شامل ہو جاؤ میرے سارے سنافان بن جاؤ سارے شامل ہو جاؤ. برسن ہارے رم جم برسن ہارے رم جم برسن ہارے جم برسن ہارے رم جم برسن ہارے رم جم برسن ہارے رم جم برسن ہارے رم جم آقا ایک بوند ادھر بھی گرا جانا ایک بوند ادھر بھی گرا جانا ایک بوند ادھر بھی گرا جانا برسن ہارے رم جم برسن ہارے رم جم برسن ہارے رم جم آقا ایک بوند پہ گرا جانا ایک بوند ادھر پہ گرا جانا منجدار میں ہو بگڑی ہے ہوا موری نیا پار لگا جانا موری نیا پار لگا جانا موری نیا پار لگا جانا وہ موری نیا پار لگا جانا. ساڑھے وہ بزرگ موجود نے جڑے چھٹے مار کے ایمان بچا رہے ہیں. آج فیس بک تے آکھیا جاؤں گا فیس بک تے آیا سی وہ کی سی دو شہزادیاں دی لڑائی اس دا میں تھے رد کیتا سی دو شہزادیاں دی لڑائی نہیں میدان کربلا دے اندر انہاں یزید نو بھی شہزادہ آکھیا ساڈے آقا حسین لجپال رضی اللہ تعالیٰ عنہ آپ نو بھی شہزادہ آکھیا جڑا اج فیس بک تے چل رہا ہے بیا محرم شریف تو پہلے شروع ہویا ہے اجے تک چلتا ہے بیا اس نو بند کیتا جانا چاہیے. یہ لوگوں تانوں پتہ نہیں یہ دو شخصیتاں دی لڑائی ہے دو پرسنالٹیاں دی لڑائی ہے دو پرسنز کے آپس میں لڑے ہیں. کیڑا کیڑا ایک یزید ایک آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ. میں کہا نا یہ شخصی لڑائی نہیں سی بلکہ لڑائی عقیدے دی لڑائی سی یہ لڑائی نظریے دی لڑائی سی. اس واسطے اس دی وجہ کی ہے وہ دی وجہ میں عرض کر دینا اپنی ناقص خیالی کے مطابق میں عرض کر دینا اس دی وجہ ہے سی اگر شخصی لڑائی قرار دیتی جائے تو پھر ساری طور تے یزید جتے آئے حسین پاک نعوذ باللہ من ذالک ہار گئے ہیں. کیوں سارا خاندان ذبح ہو گیا ہے بھتیجے بھی ذبح ہو گئے بچے ذبح ہو گئے بھائیاں دے بازو قلم ہو گئے بچیاں دے سواریاں توڑائیاں گئیاں بہن دی گودی خالی ہو گئی بھرا چلے گئے سارے جب 72 تن قربان اپنے سمیت اللہ دی راہ دے اندر کی دینے یہ شخصی لڑائی قرار دیتی جاوے پھر اس ویلے آقا حسین ساری تو تے ہارے نے
یزید جتھے آئے جدوں لڑائی نظریاتی قرار دیتی جاوے اس ویلے یزیدیت ہمیشہ واسطے مرد آباد ہو جاتی ہے حسینیت ہمیشہ واسطے زندہ باد ہو جاتی ہے رہ گئی چودھری یزید دی گل وہ تو اس طرح دا سی نماز دا فکر ہی کیوں نشے وچ دھت نماز کا پتہ ہی نہیں ہے کہ میں نے نماز بھی قائم کرنی آج یزید کے طرفدار وہ یہ تو کہتے ہیں امیر المومنین میں کہا مومنہ دا امیر ہو گئے جڑا نمازی ہوئے بولو تو صحیح پھر ہے کی گل میرے آقا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے سجدہ کران دی آپ نے دے سجدہ اس جگہ تے کیتا ہے جتھے اس طرح دے کارپٹ نہیں وچھے ہوئے جتھے مسلح نرم و نازک نہیں وچھے ہوئے میرے آقا حسین پاک نے وہ سجدہ کیتا ہے کہ اس نواسے پہ محمد مصطفیٰ کو نواسے پہ محمد مصطفیٰ کو ناز ہے اس کی ہمت پہ علی شیر خدا کو ناز ہے اس کی ہمت پہ علی شیر خدا کو ناز ہے سجدے کا جدا انداز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو سجدے اوروں نے بھی کیے پر اس کا جدا انداز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو جب یہ لڑائی نظریاتی ہے بھی نظریاتی تو پھر یزیدیت ہمیشہ کے لیے مرد آباد ہے اور حسینیت ہمیشہ کے لیے سب بولیے حسینیت ہمیشہ کے لیے حسینیت ہمیشہ کے لیے زندہ باد ہو جاتی ہے اور یزیدیت ہمیشہ کے لیے مرد آباد ہو جاتی ہے یہ کب ہوگا جب نظریاتی لڑائی انہاں واسطے کہ میں پت پت کی دی جاندی ہے جی انہاں دے اندروں اندروں ٹھیک نہیں سن جی پاروں صحیح پہلسرہ رڑے سنال میں آگے تینوں کی بتائے سبز گنبد دے اندر جو بچتی سی تھا کملی والے دے یاراں دے کم آ گئی سبز گنبد دے اندر جو بچتی سکھا سبز گنبد کے اندر جو بچتی سکھا کملی والے بزرگاں نو معافی بچیاں نو معافی بیماراں نو معافی جڑا تھک گیا انہوں باقی جڑے انہوں سارے میں دعا کرنا گناہگار توڑے سارے جو تعلق سارے بھی باقی میرے کھا گناہ زیادہ نکے بڑے بزرگ سب میرے آلہ تے افضل ہو میں گناہگار ہو کے دعا توڑے لی کرنا کہ یا اللہ جڑا تیرے محبوب دے محبوبان دا ذکر کرے نا بابا سے بلند بخل نہ کرے سینے دا زور لائے ان چھیتی چھیتی اس سے سبز گنبدی زیارت ہم تو دعائی کرتے ہیں مل کے ذرا کہا جو سبز گنبد دے اندر جو بچتی سکھا سبز گنبد بچتی سکھا سبز گنبد دے اندر جو بچتی سکھا سبز گنبد دے اندر
हाफिज गुंबद के कमरा गई कमली वाले यारा जदों अंदर प्यार होवे मोहब्बत होवे उदों गिले नहीं कीते जांदे फिर प्यार दियां गल्लां कीतियां जांदियां ने और मैं सैयदना इमाम हसनैन करीमैन रज़ी अल्लाह तआला अन्हुमा तुहां दी गल करन लगा सां हज़रत उसामा रज़ी अल्लाह तआला अन्हु आंदे ने मैनू कोई काम सी इमाम उलंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह दे अंदर मैं हाज़िर खिदमत होया अर्ज कीता माज़ाक दे काजल वालिया बदोहा दे चेहरे वालिया वलैल दियां जुल्फां वालिया आमीन दियां कुल्लां वालिया अलम नशरा दे सीने वालिया अब्दुल्ला वाले गोरे गोरे अखां वाले प्यारे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम आ मेरा कोई मसला है हल फरमा दियो नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आपकी हाजत पूरी फरमा दी थी हज़रत उसामा बिन ज़ैद रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने मैं वापस मुड़न लगा मेरा ध्यान पिया है लगदा है जिवें सरकार ने पुतले कुछ लुकाया होया है चोली विच कुछ चुकिया होया है मैं अर्ज कीता मज़ाक दे काजल वालिया की शै नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनी चादर मुबारक दा एक पासा उठाया एक पहलू उठाया एक पल्लू उठाया हज़रत उसामा बिन ज़ैद रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने मैं की देखिया मेरी आका दी गोदी विच सच्चे पासे मौला हसन बैठे हुए ने ते खब्बे पासे मौला हुसैन नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अर्ज कीता सोहणिया इन्ना प्यार करदे हो इन्हां दे नाल सुभान अल्लाह उसामा मैं बड़ा ही प्यार करना सुभान अल्लाह नाल ही दुआ वास्ते मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हाथ बाहर कढे अल्लाह दी बारगाह च कीता अल्लाहुम्मा इन्नी उहिब्बुहुमा व अहिब्बहुमा व अहिब्ब मन युहिब्बुहुमा या अल्लाह मैं इन्हां नाल मोहब्बत करना तू भी इन्हां नाल मोहब्बत फरमा सुभान अल्लाह सुभान अल्लाह ते जेड़ा जेड़ा मौला इन्हां नाल मोहब्बत करे तू ओदे नाल भी सुभान अल्लाह आखिरी बात हज़रत सैयदना इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु जब सैयदा पाक की गोदी में रोते थे ना और यजीद की तारीफ अल अमान वल हफीज जब रोते थे तो मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते थे बिटिया फातिमा मेरे हुसैन को रोने न दिया रोने न दिया कि ये रोता है ना उसे मेरी तबीयत परेशान होती है मेरी तबीयत परेशान होती है सैयदा कायनात रज़ी अल्लाह तआला अन्हा के घर में आकर रहमतें बरसाने वाले महबूब ये दीवान गान हैं ये उशाक गान हैं इनके भी आका निगाह करम हसनैन करीमैन रज़ी अल्लाह तआला अन्हुमा के वसीला से इन सब पे नजर करम फरमाइए हजूर शाह लसानी रहमतुल्लाह तआला अलैह हजूर सैयदना नक्शे लसानी रहमतुल्लाह तआला अलैह हजूर सैयदना नक्शा नक्शे लसानी रहमतुल्लाह तआला अलैह और हजूर सैयदना फखर लसानी मद्दजिल आली इन हस्तियों के वसीला जलीला से मौला हमारे गुनाह माफ फरमा दे हमारी बिगड़ियां बना दे हमारे मुल्क पे रहम फरमा दे हमारे मुल्क पे करम फरमा दे हुक्मरानों को होश के नाखुन लेने की तौफीक अता कर तेरे मौला हमको इत्तेफाक व इत्तेहाद अता कर व मा अलैना इल्ला अल बलागुल मुबीन। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह।